عالم اسلام تقريبا صالح جارك بحث اسراء ومعراج كر. اسراء ومعراج، اسراء كلمه عربيه معناوي مشى بشوي، ياجي سفر بشوي. پیغمبر ما پشت 10 ساله تقريبا لما كي اسلام جوان راگو شبكي رب عالم ملائكته خو حضرت جبرائيل شان کو في پیغمبر مكه بين حتى قدسه. شو قدسه شبكي دا في وقتانه بمعجزه براق رب عالم يبرلوي داوی خدای لوی کر امام جبان تفکی پیغمبره بو امام وان پاش رب عالمی بر حضور اخو مقام کی بلندر گراندین کی کائنات خدای ودا گراندن. چند درس ام فهم بکن. یک پیغمبر لمکه گلک زحمتی دید، گلک ازیت دید، گلک تنگایی دید. ملت مکه احترام ندانه کی بپرانی ظلمه لیکن خواستنی بگشن. قانون اکی خوده دمکم ملت حرمت نده انسان کی رنج قنج، انسان کی رند، انسان کی محترم. رب عالم تشتکی دده که دبی برا ملت بزنه که تل جمن گلک بقیمتی اوانا کورن تنادینن. پشتی که ملت مکی قیمتا و نظام بو رب عالم معجزه اسراء آنی پیشا پیغمبر جبونه پیغمبر جاره کی پشکی بهناوی درکه و کیف آیوره حاشا زانه کو قیمت الجم خوده هي ولكن جانا مرض محتاجه کو تسلی کی ورا داینه کیف خوشی کی ام محتاج انسان. رب عالم يتشبك دابر لوي كر امام جبونه تبكي انبياء او جارك هذه بالمقام جوري بلنكر دويدا جنتي دي جهنم دي عسمانه قريه قالك پیغمبر دي قالك تش رب عالم داوصن اوانا تف پیغمبر صلى الله عليه وسلم جبونه جارك هذه او بشعب خوشي بدينه او خدايكم من شانديه او رب من مازن افكائنات او قسم مازنه يعني جار هات تشتكي دزاني وداويت بشعب خود ديني ام بجن عين اليقين وحق اليقين تب شعب خديت ودجار كاديجي تقوى مدس جدايك مديت. افيا درس عوله جبير وانا كن بشتي هر تنقايه فرايته افيا بشتي هر زحمتيه كيف خوشيكي هي بشتي هر ازياتكي سلامتيكي وخيريكي هي تنقايكي هبو داوي خده فرايكي تشين افيا جي فرايكي بو دس بيكا فرايي بوش پیغمبر مر عليه الصلاة والسلام. ليه درسك ام سرب سكنن ان مهم بلكي جانا إنك مسلمان مدرين چه احتياجه بحث إسراء ومعراج يا جهين كي تشتي تاريخ پیغمبر كن إجا جوان مسلمان خورا ام بيجن تاريخ كتنين زمان تمناسبتك جبير وابكي تاريخ تجبير وكرن پیغمبر ما عليه الصلاة والسلام ياجي رب العالمين عز وجل چما دو قرآن دا اوقاس حكاية وحياة پیغمبر اجمرا قوتيه چما جبون بوعي برات جبون بدرس و او قرآنكم مهروت خوينن دمكي تش تكرار كرناي باشا تكرار لازم ورا تكرار كرن لهمبر وان تشتبر كسكي در نكب بنابي بدعات وخرافات نبي بحث وانا لا لازم ان بحث بكن وهر تشتيج وقتوي هي دمك وقت معراج نيت ما بحث معراج بكي وقت رمضان نيت بحث رمضان ناكي وقت حاجات نبت بحث هر تشتكي وقتوي لازمه فرداجي بزان منكم ام جاي خبر ندن ام جبير وابكن داويه درس مازن فردا چیه گلو جماعته درس مازن حتی پیغمبر منات بو سروکاتی رهبریه دین دست اولاد حضرت یعقوب دابو ام زمان اسلام جرات بردن بنی اسرائیل اسرائیل ناوی که ناوی حضرت یعقوب یک یعقوب یک اسرائیل اولاد وی ذریته وی تفکی حتی حضرت عیسی تاب جوی شجره هانه جوی ذریته هانه نه دیانت خدای کربو خماوان پیغمبر جوان شان دگو دین مجملت را بیشن حتی درجه کی اوان انسان ایدی دین خدای لیستن زمان خودرش کرم دین خدای حیله کرن و گوت نحن شعب الله المختار نحن احباء الله خدایش ما حست که د دنیای دا ان ابي باش امن ام لا خدای نحاشا قصا پیش دا چون لسرویج نسکین گو خدای فقیر ام زنگینن ده حدود خدر باز کرن یعنی اولی گوتن ام خدای پرج محس که داوی گو خدای فقیر ای زنگین جی منانه خوش خدایش ماستر کرن دست بکرم دین خدای لیزن رب عالم عز وجل فی قبولناکه حدود کی جوان دانی پیشه وان دا گرتن پیغمبر کی دنج قوم کی دنج ملت کادین لاخ کادنشان ته پیغمبر منی اوانا هدی وی وظیفه خوب جی ناینن وانا هدی خرابی کرن وانا زمان خود ریش کرن بدین ملیستن خدای را اولادا چه کرن یهودیا عزیر گو لای خدای خریستیانا گو عیسی لای خدای هر کس کی بشکل کی زمان خل هم بر خدای درش کرد خدای گو در کبن جبر
از پیغمبرکی دنه بشینم دینکی تازه کتابا کانو امتکی که وکا قلیر و گمار و خراب هدی نبن نقاشی نکته دلوان لهمبر خدای خو مازن ناکن زمان خو خدای درج ناکن قالوا جماعته جه او رو حتی ایرو سروکاتیا دین گره دست مسلمان آدابه مسلمان گره اسلام یا دین خودش ملت را بیجن مسلمان گره رهبر بن رهبر عدالت بن رهبر رحمت بن رهبر وکهفتیا انسان بن رهبر و سروک خیر و خوشی و سلامتی بن رهبر کو حقیقت و وحدانیت خدای عز و جل انسان را بیجن مسلمان گره ام بن جبیر وانکن دما کو ام وی وظیفه خوب جی نین لهمبر خدای سری خوب لم بکن خو قرا بکن وظیفه خوب جی نینن خدای وی امانت اجما دستینه ده قومکی دی ده ملتکی دی ده انسانکی دی ام درس مازن کج اسرائیل فهم بکن معراج گره اون ویا فهم کج بیر وانکن خو قرا نکن خو مازن ندینن خوش امتا چیتر ندینن نبیجن هر کس گره ور دست من ماچکه نه یهودی و مسیحی وی تشتکر خدای وی نعمت جوانسان ایجا ام امتا اسلام تاریخ ما درجه 1450 سال تقریبا دوی عمره هانی دا گلک جاره ام چون جوره ام هاتن جیر دوی تاریخ دا گلک عائله بلنبون و گلک عائله کتن بنی عرده گلک دولت چه بون گلک دولت چه پرچه بون کنگی بلنبون دماکو عدالت رحمت بنفسی تواضع لهمبر خدا در نکتن خدا وان بلند کر عزیز کر دماکو قربون ظلم نحقی به اخلاقی نوان دا پیدا بو رب عالمی وان پرچه کر بنی عرده تاریخ وها در باس بیه تماشا کن وان دولت مازنه کد عقل ودانه ج دولت امویه بگرن حتی ان دولت داوید عالم اسلام دا کو عثمانی بون حتی وانا کی راتو کی چو کی بلن بو کی هات خواره کنگی بلن بون کنگی هاتن خواره قانون کی خودت وی کائنات ده گلو مسلمانه سنت الله فی الكون امجراد بن سنت خودت انسان ده اوه تسری خو بلن کی خودت تی نخواره تل همبر خودت در که خودت رازیل کرد عدالت نکی خودت پرشد کرد تو ظلمه بکی مالت خراد و جیکا دیده به وی شکل هانه تاریخ وی در تجمرات بیشه ایرو اگر کو مسلمانه کی گروبه کی عائله کی شخصه کی اگر کل همبر خدا سر خو بلین کربه تماشا کن داویاوی پرچبون و رازیلتیه یکی الهمبر خدا سر خو خار کربه وظیفه خوب جیانی به دریا خدای خدا مشی به خدای بلین کریه عزیز کریه اویش بیر وانکن نقطه کادیش بیر وانکن اگر کو ام خورا بکن سر خو بلین بکن از ویا ناکم افجمرا نلازم از ایسانه که ها مازنم خدای بگوی مرواد گره داوی جدر و داوی نو چوپو زباله دبیت هر افرا یکی که بره قیمت های بلکی تنه بیه بچوک بیه به کس بیه به چاره بیه خدای وی عزیز که خدای بلند که خدای شرف ده که تیجتی و تماشات کت به اویا کیه اویا او شخصی که تخول هم بری مازن کرد خدای ترازیل کرد خدای جوی عزیز کرد اویاش بیروانه کرد اگر که مالباته که رازیل بیه دمکی هم بر خدای درکتنه مالباته که عزیز بوبه بلن بوبه دمکی دریا خدای دا مشانه خدای وان بلن کریه ویاش بیروانه که بقانون خدای کس که نکاره بلیزه قانون خدایش بیروانه کن قانون خدای یک قانونه که سنت خدای قانون خدای نایگوهرتن دریا ویده هرت بلن بی دریا ویده نه چی تهاری خواره قط ویاش بیروانه کن قانون خدای نایگوهرتن چه وقت علم ماتماتیک دا ریاضیات امجراد من دو که چار هنکی قانون خودت انسان دهنه عینه و ساکنونه تکسه که بظلم و به اخلاقی عزیز نبید حضور خدا دا هر دم او رازیل دبن او امانت اسلام سرمله مایه قیمت وی امانت یعنی بزان بن اگر که ام نظامن وی امانتش دست مدرته دکبه دست هنکی انسان دن امش وی خیر و شرف محروم دمینن جانا هنک انسان بجا مهما ازگر سروک بن براهین که دی سروک بن سروکتی یا جی مزناتی پیقراتی نای کرن شرفک یا خودت دته وی شرفش دست خود در نخه نه براهین که دی ایمان بن که دی رهبر بن که دی خدمت بکن خدمت شرفه او شرف آنش دست خود در نخن برا دست ودا به لائق وی شرف آنه بن برا خودش وی شرف جوان نستینه هی بیدارن که ام وظیفه خوزانه بن تیخن بیرا خو امر لهمبر امر خدا جی ام
وكا ظلام وظيفة خبجي بينن رب ماجي هيزو بركة قوة بدما إن شاء الله دو دنيا خداجي عزيز بن دو آخرة خداجي أم عزيز بن إن شاء الله. أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق. أما بعد، اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية. عن عبد الله بن عمر رضي الله عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الإسلام بني على 5: شهادة أن لا إله إلا الله، وإقام الصلاة، وإيتاء الزكاة، وصوم رمضان، وحج البيت. صدق رسول الله فيما قال، رواه الإمام البخاري. Şöyle bir de Profetin sallallahu aleyhi ve sellem siyer İslam'a bile bikt po 5 söyler. De son deravet arkanul İslam. Först şehade la ilahe illallah och si ya accepterar det finns bara en Gud och profeten är hans sändebud. Och så och be fasta iskat och gå till hajj inşallah. Och vi må icke glömma da profeten gick till Quds, Mekka till Quds på till himmelen. Allah sa till din umma de må be salat, yani förida salat som vi ser. Bunnen blir obligatoriskt. Där gave och den som Allah Azza wa Jalla gick till profeten, vi må passa på den och passa på våras bön inshallah. قالوا جماعة پیغمبر صلى الله عليه وسلم اسلام كدين سر 5 حب اساس و تملی هنه. تملی یک شهادت خدا یک پیغمبری محمد صلی الله علیه و سلم. آواد دویا لمش کرن، لمش رکنکی تملک جاب اسلامیه، زکات، روزی و چوندنا حجه. و لمشش بیر وانکن شبک پیغمبر چو معراج حضور خدا خبردان رب عالمش پیغمبر اگو 5 فرض داوی هات 5 فرض اگو 5 بکن لذی خیره 5 فرض بدموه. لمش او قصب قیمت عثمان 70 لجور رب عالم لسر امت فارس کریه. اف امانت هانش بیر وانکن لمش. هذا وصلوا وسلموا على رسولنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وارض اللهم عن الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات، المسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين. اللهم ردنا إلى ديننا ردا جميلا، ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا. اللهم من أراد بالإسلام والمسلمين خيرا وفقه يا أرحم الراحمين، ومن أراد بالإسلام والمسلمين شرا فانتقم منه واجعل كيده في نحره يا عزيز يا جبار إنك على ما تشاء قدير. اللهم إن عبادك يرجون نزول المطر عليهم، اللهم اسقيهم الغيث ولا تجعلهم من القانتين. اللهم اسقينا الغيث ولا تجعلنا من القانتين. اللهم اسقيهم وإيانا سقيا رحمة ولا تسقينا سقيا عذاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وأقم الصلاة.